جی، اج جیہڑا علاقہ ہے، او ہے بڈھار۔ بڈھار کی تساں وچ جیہڑے گھر ہے نا، او گھٹ نظر ایسن، تے باقی جو اساں نظر ایسی جی، او بیوٹیفل ویو نظر ایسی۔ اس ویڈیو تساں جا چیک کیتا، اسی تساں نظر آئے جی صرف ترے سو چار گھر۔ باہروں لوک اچھنے اتھے وزٹ کرنے واسطے؟ کافی بندے اچھنے ہونے اتھے وزٹ کرنے واسطے۔ سارے برٹش اتھے ہی اچھنے ہونے، پھری تری تے پھر واپس لگے جانے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ اساں اک اور نئی ویڈیو کن تے حاضر ہوئے ہاں جی۔ اج جیہڑا علاقہ ہے، او ہے بڈھار۔ بڈھار کی تساں وچ جیہڑے گھر ہے نا، او گھٹ نظر ایسن، تے باقی جو اساں نظر ایسی جی، او بیوٹیفل ویو نظر ایسی، ماشاءاللہ۔ بہت ہی خوبصورت ویو نظر ایسی۔ اس ویلے اساں جیہڑے موجود ہاں، او بڈھار چوک ہی موجود ہاں۔ اتھوں اک سڑک جانی ہے جی تھلا رجولی والی سائیڈ، تے اتھوں اک روڈ جانی ہے جی ڈڈیال والی سائیڈ، تے اتھوں اک جانی ہے بیک سائیڈ بڈھار والی سائیڈ۔ اس ویلے اساں پچھے نظر آئی رہی ہوسی ہے جی، بن وی نظر آئی رہی ہوسی ہے، تے اس تو بعد اساں نظر آئی رہی ہوسی جی قبرستان وی۔ تے اتھوں اساں اج اپنی ویڈیو نا سفر شروع کرساں۔ تے اج جو اج تساں چیک کرانے آں جی بڈھار نا گاؤں۔ جی ماڑے دوستو، تساں ویڈیو چیک کری رہے ہو جی، بڈھار نی یقیناً تساں انجوائے کری رہے ہو۔ اس ویڈیو تساں جا چیک کیتا، اسی تساں نظر آئے جی صرف ترے سو چار گھر۔ باقی جا اساں نظر آیا جی، او جنگل ہی سی ہے۔ تے ظاہر اساں پہلو بایا سی کہ اے جا علاقہ ہے نا، اسی گھر تھوڑے، تے باقی جا علاقہ ہے نا، او پہاڑی ہے۔ تے اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او گورنمنٹ پرائمری سکول بڈھار ہی موجود ہاں۔ اے اک چھوٹا سا سکول ہے، پرائمری سکول ہے، اسی کلاساں لگنیاں پنج، تے پر کمرے دو۔ تے اس نا تساں ویو چیک کرو، ماشاءاللہ، اے وی بہت ہی خوبصورت سکول ہے۔ اس وچ ساڑے بھیناں بھرا جیہڑے پڑھنے رہے، او اج سکول وچ جسا تکسن، انہاں نیاں پرانیاں یاداں تازہ ہوئی جاسن کہ اساں اس سکول وچ پڑھنے رہے۔ اس سکول نی دیوار شوار تے کونی ہے، اوپن سسٹم ہے۔ اتھی اگر تساں ادھر پھرو تے تساں کی نظر آئی جاسی ماشاءاللہ جی بہت ہی خوبصورت علاقہ۔ اے علاقہ جیہڑا ہے، او ہے تھلا رجولی۔ اس نی ویڈیو تساں پچھے چیک کرائی سی، ماشاءاللہ تساں پسند کیتی سی جی۔ تے علاقہ اس وقت تکی سکنے ہو، واقعی اے نیچے ہے، مطلب تھلا راجے، مطلب تھلا رجولی۔ ایسا علاقہ چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ ہے جی۔ زیادہ علاقہ جو اساں نظر آئی رہیا سی، پہاڑی نظر آئی رہیا سی، باقی جو مکان شکان سی اکے دکے نظر آئی رہے سن۔ تے باقی اے جو علاقہ واقع ہے نا، اے دریائے جہلم نے کنارے واقع ہے، بہت ہی خوبصورت ویو ہے۔ بڈھار وی جیہڑا دریائے جہلم نے کنارے واقع ہے، ظاہر ہن اساں اگے جاساں، تساں چیک کراساں۔ تے ہن جلنے آں تساں جا باقی علاقہ رہ گیا بڈھار نا، او تساں کی چیک کرانا۔ ماڑے دوستو، تساں بڈھار نا علاقہ چیک کری رہے ہو، یقیناً تساں انجوائے کری رہے ہو۔ تساں پہلے جیسے کہ بایا سی گھر تھوڑے سن تے خوبصورتی سی ساری۔ تے اس ویلے تساں بیک سائیڈ پر خوبصورتی نظر آئی رہی ہوسی ہے۔ اسی بڑا ڈیم تساں کو نظر آیا ہوسی، ظاہر ہے جیہڑا علاقہ ہے منگلا ڈیم نے کنارے واقع، دریا جہلم نے کنارے واقع۔ پر اسی تساں جا نظر اچھنا ہوسی، منی ڈیم تساں نظر آئی رہیا ہوسی جی۔ منگلا ڈیم تساں کو نظر آیا ہے کہ بڈھار ڈیم تساں نظر آسی ہے جی۔ اتھا اساں تکنے آں جی، اساں کی مقامی پاپا، چاچا، تایا لبھی جانا، تاں اس کولوں اس علاقے نے بارے جاننا، اتھا لوڑنا پیسی اساں کی پاپا وی۔ جی ماڑے دوستو، اساں پاپا لوڑی کندا، ہن تک کوئی پاپا بولی سکنا ہے یا نہیں بولی سکنا۔ جی السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے تساں نا؟ ماڑا محمد سہیل۔ اتھاں نے مقامی ہو؟ جی۔ تے اس ویلے اساں کیہڑی جگہ موجود ہاں؟ اس ٹائم تساں بڈھار کنڈ جگہ آ، اتھے موجود ہو۔ ٹھیک۔ تے اس کنڈ گرائیں وچ، گراں آ نا، جگہ آ؟ اے گراں آ۔ تے اسی کتنے گھر ہے؟ تقریباً ہونے چاہیے فی الحال اتھے تے دو ترے گھر ہے، تے اپر جیہڑا اصلی بڑا گراں آ نا، اتھے کم تو کم 60، 70 گھر تھے ہن۔ صحیح، تے اس وچ کیہڑی برادری نے لوک رہی رہے سارے؟ اتھے سارے چودھری رہنے پے، سارے چودھری ہے تقریباً۔ اے نال پرا گراں آ، اتھے سارے خواجے رہنے ہن۔ ٹھیک، او ٹھار؟ جی۔ او تے مطلب منگلا ڈیم، ٹھار۔ ٹھار۔ او منگلا ڈیم نے کنارے بالکل جی، او واقع ہے۔ ملو ہے نال، اے دریا جانا نا پیا۔ تے باقی یہ علاقہ کیسا ہے بڈھار نا؟ باقی یہ علاقہ ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ بندے بھی کافی نائس ہے اتھے نے۔ ٹھیک۔ جی۔ تے کوئی باقی باہروں لوک اچھنے اتھے وزٹ کرنے واسطے؟ کافی بندے اچھنے ہونے اتھے وزٹ کرنے واسطے۔ سارے برٹش اتھے ہی اچھنے ہونے، پھری تری تے پھر واپس لگے جانے۔ تے جیہڑے اتھے برٹش رہنے، اوہی اچھنے یا باہروں کوئی اچھنے؟ نہیں، باہروں اچھنے، انہاں نے سنگی دوست اگوں پچھوں اسلام آباد، پنڈی وغیرہ، ہر پاسوں اچھنے اتھے بندے۔ اس نا مطلب بڈھار نے لوک زیادہ جیہڑے رہنے پے اسلام آباد رہنے پے۔ جی۔ تے باقی اتھے جیہڑے مکان وغیرہ جیہڑے او سادے یا کوٹھیاں وغیرہ آئیاں؟ اتھے تقریباً کوٹھیاں ہی ہیں بڈھار وچ پورے۔ ٹھیک۔ تے باقی اساں اتھے چیک کیتا ہے، علاقہ جیہڑا سارا پہاڑی ہے۔ جی۔ تے باقی اس طرح ہور کوئی ہے کونی ہے ماحول۔ تے باقی اساں پچھے نظر آیا جی ڈیم۔ جی، اے ڈیم جیہڑا آ، اے مہاڑا ددپوترا ہے نا، او اتھے مچھی باسن۔ ٹھیک، کیا ناں ہے انہاں نا؟ انہاں نا آصف ناں آ۔ ٹھیک ہے۔ تے انہاں اے ڈیم تیار کروایا سا، ہن پانی وغیرہ بارشاں ہوئیاں، پانی کھلتا آ۔ صحیح۔ تے ہن او تیاری کرسن مچھی اچھی بانے نی۔ تے کتنا ٹائم ہوئی گیا اسی تعمیر کیتے ہوئے؟ اس کی تعمیر کیتے ہوئے تو کافی عرصہ ہوئی گیا، پر اس نے پر ہن نیو جیہڑا کم شروع ہویا، یہ کوئی 3، 4 ایک مہینے ہوئی گئے۔ اچھا، مطلب کہ سٹارٹنگ ہے اس نی، پہلے ڈیم نہیں سی ہے؟ جی، پہلے چھوٹا ڈیم سا نا، تے اے واپس ہن کنکریٹ شیٹ نہ پڑی ہے، تے ڈیم تیار کروایا نے واپس نیو۔ اسی پانی کوئی چشمے وغیرہ میں اچھنا ہے یا کوئی کیا سسٹم ہے اس میں؟ پانی بس بارشاں ہونیاں وغیرہ تے کوئی باڑیاں وغیرہ رڑی تے اچھنا اتھے تے۔ ٹھیک۔ اوہ پانی اتھے جمع ہونا ہے۔ تے نال اتھے ٹیوب ویل لگا ہوا، تے کچھ پانی اتھوں چھوڑنے ہونے جنریٹر لائی تے۔ ظاہر ہے بارشاں نا پانی تاں پورا نہیں ہو سکنا، کیونکہ او تاں کوئی سیزن ہونا ہے، کوئی ٹائم ہونا ہے، تے باقی ٹیوب ویل نال پانی ہوسی ہے۔ مچھیاں ویسے بھی پانی جیہڑی ضرورت ہونی ہے، صاف پانی نی ضرورت ہونی ہے۔ تساں بڈھار نا علاقہ چیک کریے، یقیناً تساں انجوائے کری رہے سو۔ تے اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او امباں نے باغ ہی موجود ہاں۔ اساں کی امباں نا باغ نظر آیا سی، اساں آخیا چلو اتھوں امب کھائی جلاں، پر اتھا اساں کی امب نظر کونی آئے، سارے انہاں کھوئی کندے سن پہلے ہی۔ پر اتھا ہے کہ کھٹے شٹے لگے ہوئے، اساں واسطے موجود ہے۔ اتھا کھٹیاں نا باغ وی نال موجود ہے، امباں نا باغ وی موجود ہے، پر اساں کی کھٹے اتھوں لبسن، او وی ہن نکے نکے، انہاں چ رس کونی ہون گیا۔ تو سارا سفر سی ہے جی بڈھار روڈ پر۔ اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او ایک جنگل ہی موجود ہے، جنگل ہی اساں نظر آئی ہے جی بوٹی۔ تے بوٹی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ میں اسی بوٹی تے نہ آخاں کہ اساں اسی آخاں جی پودا، پھلاں والا پودا۔ اس نال تساں پھل تکو ماشاءاللہ بہت خوبصورت پھل لگے۔ دل تے ایہہ کرنا میں اسی پٹی تے گھر گھنی جاں، پر میں کھڑی نہ سکاں کہ میں اسی ہتھ لایا جی۔ اس نکے نکے بڑے کنڈے لگے، تے او لاؤ نا تے پھر آنی بوٹی دور ہی رہو۔ ذرا سا پھلاں جیڑا ہونا ہے، کنڈا بھی لگا ہونا ہے۔ پھولوں کے ساتھ کانٹے بھی ہوتے ہیں جی۔ ذرا اس پھلے کی تروڑی نہ سکے، گلاب نے پھلاں سا تکیا جی، اور جیڑے پھل تکے انہاں کنڈے شنڈے لگے ہونے، اس وجہ سے لگے ہونے کہ پھل کوئی تروڑا نہ۔ اس جنگل وچ تساں کی اس بوٹی نے علاوہ ہور سنتھے نے بوٹے بھی نظر آئی رہے ہوسن جی۔ ذرا لوک گھراں سراں صفائی کرنے تے پھر ذرا مانجے شانجے نی ضرورت پئی جانی، تساں مانجا شانجا تروڑی سکنے ہو، گھر کھڑی سکنے ہو، صفائی شفائی کری سکنے ہو۔ ذرا مانجے نال چنگی صفائی ہونی جی۔ باقی جیڑی نا بہاڑی نال اس طرح نی صفائی نہیں ہونی جس طرح مانجے نال ہونی۔ تساں اگر تکو جی، اس ویلے اساں جیڑے کھلتے ہیں روڈ پر کھلتے ہیں، اساں تکی کے نا روڈا پر کھلتے ہیں، اساں ملو جنگلے کون گئے ہیں جی۔ اے جا جنگل بنتا ہوا ہے نا، اے بالکل اس نے ارد گرد بنتا ہے۔ تے میں نا تساں یہ پھل جیڑا ہے نا، ایک بار کھوئی تے چیک کرائی اوڑاں۔ تے تساں آنے ہوسو جھوٹ مارنا پیا۔ اے تساں اس نال چیک کرو جی، تساں کنڈے شنڈے نظر آئی رہے ہوسن۔ ہن تکو نظر آئے؟ آئی گئے۔ پھلاں نا اس طرح اے ہے کہ اس وچ اک رنگ نہیں ہے جی، ماشاءاللہ اس وچ کافی رنگ ہے، تساں کی پیلا بھی نظر آئی رہیا سی، اورنج بھی نظر آئی رہیا سی جی، بینگنی بھی نظر آئی رہیا سی۔ بینگنی بھی پتہ نہیں اساں کیا آخنے جی، اساں کوئی پتہ نہیں۔ اساں تاں اسی بینگنی آخساں۔ سادے جے بندے آں۔ تساں اس تکو جی، دانے شانے بھی بنی گئے نے۔ ظاہر ہے ہن بیں شیں تیار ہونا پیا، تے جس کی بیاں نی ضرورت ہوئی نا، بی بیا ہے، تے اساں بیں شیں ہن کوئی گھر کھڑساں، تے تساں کی پھر اگے گفٹ کری سکساں، اپنے گھراں شراں چ لائی سکنے۔ اے ہن نکا بوٹا نہیں ہونا جی، ظاہر ہے کافی تگڑا ہونا۔ ماڑے لیے کہانی لمی ہوئی گئی، تساں باقی کیا بڈھار نا علاقہ چیک کراں۔ جی ماڑے دوستو، اساں بڈھار سوں نکلی تے ٹھار نے مقام پر اس ویلے موجود ہاں۔ اساں ٹھار نی ویڈیو وی چیک کیتی ہے، تساں دو چار کوئی گھر نظر وی آئے۔ سارا اتھا اس طرح روڈ کون سی اساں کی جو کوئی منا، تے باقی اس ویلے اساں جیڑے موجود ہاں، او ٹھار روڈ پر ہی موجود ہاں جی۔ اتھا اساں اگر چیک کرو، تساں ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو نظر آئی رہیا ہوسی ہے۔ تے اتھا اگر اساں آخو ہے ٹھار جیڑا ہے نا، ڈڈیال آزاد کشمیر نا آخری گاؤں ہے۔ تے اس نے پار جیڑا علاقہ جا لگنا، او پاکستان ہے۔ یہ علاقہ پار لگنا جی، او بالما اور شنگریلا ہے۔ راہ جی تساں ڈونگھی جگہ نظر آئی رہی ہے جی، اے ڈڈیال آزاد کشمیر نا علاقہ ہے ٹھار۔ اس بعد تھلا رجولی لگنا جی، اور اس تو بعد اے تساں پچھے جا نظر آئی رہے سلٹ۔ اے سلٹ۔ سلٹ۔ تے بڈھار وغیرہ تساں نظر آئی رہے۔ تے اتھا تساں کی ہر طرف ہریالی ہریالی نظر آئی رہی ہوسی ہے۔ ذرا اے جا علاقہ ہے نا، اے بچیا ہویا، اسی جا کسا اگ شگ نہیں لائی ہے۔ باقی جیڑے علاقے آئے سی، لوکاں آ کے صاف شاف کری اوڑیا، انہاں اپنے ہتھ دسی اوڑے۔ تے ماشاءاللہ اج نی تساں ویڈیو انجوائے کیتی ہوسی۔ اج نی ویڈیو سے جیڑے نا گھر تھوڑے نظر ہوئے سن، اس علاقے جیڑی نا آبادی تھوڑی ہے، ذرا سائیڈ ایریا ہے تھوڑا۔ باقی تساں کی ساری اجازت، اس دعا کہ تساں نی خدمت اس طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔